جناب، ہݨ رستہ چیک کر گھنو، اے او ریتا رستہ سئیں، تے ہݨ اساں جنگلات دے وچ وچ سڑک ہے سئیں، اے سڑک اساں کراس کر تے اساں ہݨ ویندے پیوں سئیں۔ السلام علیکم جی، اساں ہݨ ویندے پیوں سئیں، گل حسن خان کول ویندے پیوں تے نانی کرم خان تے ویندے پیوں سئیں۔ میں اے مطلب کہاݨے، اللہ کرے اڄ ایندی گاݙی دا پٹرول پورا ہووے۔ ایہو اساکوں ݙر ہوندے۔ ہاں، پواوݨا نا۔ جݙاں جݙاں کیوں نہ اے گاݙی دا پٹرول مکا چھوڑے، مطلب پیندے پٹرول تے کیا کرے؟ اڳوں بلال کہاݨی ویندے پئے۔ مطلب احمد، وت کتھاں بریکاں ماری کھڑو نا۔ جی ہاں سئیں۔ تیل پویندے پیوں سئیں۔ ہاں، تیل پویندا پئے۔ جتھاں پٹرول پمپ آندے تے بریک مار ݙیوݨی ہے۔ اللہ کرے اڳوں پٹرول پمپ نہ آوے۔ پٹرول ہی چنڳا ہی۔ ہاں، ہاں۔ نواب پٹرول۔ سارے پٹرول دے۔ ایوریج کریندے پورے۔ اچھا، ایوریج، زبردست سئیں، ایوریج کریندے پورے۔ کٹ کر تے اے ہݨ روڈ موڑ تے اساں ویندے پیوں تے پچھوں اے موٹر سائیکل سئیں۔ اساں سئیں وقت کوٹ سمابے شہر سئیں پڄ ڳیوں، اے شہر ہے سئیں کوٹ سمابے۔ پاݨی ہے، پچھوں آ ڳئے، اساں ہیں وقت آ ڳیوں۔ تے نانی کرم کوٹ سمابا وی سئیں وݙا شہر ہے، کوٹ سمابا۔ ٻہوں وݙی مارکیٹ ہے۔ اے بلال خان ہے۔ اے ڈاکٹر کنے آ ڳئے، بندے کوں ہاݨے درد پئے ڳئے، تیں کوں ہاݨ کڈھوا کے۔ ہاں جناب، کتنی دیر ہے باقی؟ ہاں سئیں۔ کتنی دیر ہے؟ ہاں؟ گھنٹہ سفر ٻیا ہے۔ ہاں سئیں۔ تے آدھی آدھ کنے سفر تے آدھی آدھ دیر ہے۔ کوٹ سمابے آئے، ہاں، کوٹ سمابے شہر ہے۔ شہر پئے کھڑو نا، لیکن اڳے تے ٻہوں وݙا سفر ہے سوہݨا۔ اے کوٹ سمابے کنوں ریل گاݙی سئیں ویندی پئی ہے۔ او سامݨے ہک ٹرین ہے سئیں۔ ٹرین او مطلوب خان دا پئے۔ اچھا، ہیں لائن تے نا خوبصورتی وی وݙی ہے۔ نہر ہے تے اے درخت، درخت خوبصورت ہے۔ تے اے جو فصل ہے، ٻہوں وݙا فصل ہے، کماد تے کاشت ہے۔ تے اساں ہݨ تقریباً ہاں بھئی، ہیلو، کتنی دیر ہے؟ ہاں؟ 40 منٹ، 40 منٹ۔ 40 منٹ؟ ہاں جی۔ ایویں گھنٹہ دیر ہے۔ واہ بھئی واہ۔ اے سکول ہے نا، اے جیڑھا سکول ہے، اے ہے دانش سکول۔ ماشاءاللہ، اتھاں بڑی تعداد دے نال سٹوڈنٹ پڑھدے رہندے۔ اے دانش سکول سئیں۔ ہاں جناب، چوکھا پندھ ہے کو۔ اساں بالکل نزدیک آ ڳئے نانی کرم۔ علاقہ ہے تے روہی ہے، سارو ویران جا ہے۔ اگر اتھی کر کہیں ہݨ اے اگر اے پل آ ڳیا سی۔ ہݨ اے ݙیکھ گھنو سی، اے ستھرا پنجاب دا سی، کچرا کنڈی دا اے بݨیا پئے۔ ہݨ میں پچھدا کر ݙسو کیڑھا شہر ہے تے کیڑھا مثال دا کچرا لڳے۔ تے ہے کتنا سفر؟ تے ٹھیک ہے جناب، thank you very much. ابو سے بھی پلس سے سیدھی کری، یکو پلس لڳیا ہووے تے روہی، میں روہی۔ او جناب، ہݨ رستہ چیک کر گھنو۔ اے او ریتا رستہ سئیں، تے ہݨ اساں جنگلات دے وچ وچ سڑک ہے سئیں، اے سڑک اساں کراس کر تے اساں ہݨ ویندے پیوں سئیں۔ بڑی ہمت ہے انہیں لوکیں دی۔ استاد جی، آہستہ تھوڑا، آہستہ، آہستہ۔ مطلوب احمد، آ جا۔ اچھا جی، ݙیکھ گھدا اس وچ تساں کہ جو اے ریت ہے نا، ریت تے موٹر سائیکل سلپ مریندے۔ تے اڄݨ ماشاءاللہ اتنی ریت وی کائنی، بس یک قدم ریت تے سلپ تھی۔ ماشاءاللہ۔ اچھا، بس ڳالھ اے، اتھاں دے رہݨ والے لوک آہدے، اے اساں اے سمجھدوں۔ اساں پہلے تقریباً میں ترے چار چکر پہلے مار ڳیا، ہݨ بند کر ریت اے سئیں، مطلب ڈھے پو، مطلب تہاکوں ݙکھاوݨ پئے ونڄوں۔ کافی سفر کرݨ دے باوجود اساں ہݨ اساں تقریباً پڄݨ والے سے جاری تے، تے ٻہوں وݙی مشکلات دا اے سفر ہے تے لیکن اتھاں ہک روڈ وی نہیں بݨ سڳدی، کیوں جو یکو اتھاں ریت ہے۔ تے اساں ہݨ ہی وقت تے جو کافی بندے اتھوں رمدے پن تے اساں ہی ہݨ ویندے پیوں۔ ہاں سئیں۔ ہݨ کتنی دور ہے؟ ہاں؟ کتنی دور ہے؟ ہاں۔ وکھڑے دی ہے یار روہی۔ ہاں۔ ملاوڑی ہے یار روہی، یار نکلنی ہے۔ ملاوڑی ہے۔ ملاوڑی ہے، نکلنی ہے۔ ہاں۔ ہاں۔ اے کتھاں رہݨ والے دی ہمت ہے۔ ݙیکھ گھنو سئیں۔ اوئے۔ اے روہی وچ نا، اے ݙیکھ گھنو، اے دریا دے پورا پیا ہوئے۔ تے ٹھیک ہے، تازہ مچھی دا شکار کیتا ہوئے، تازی مچھی آ۔ ݙیکھ گھنو۔ اے پاݨی آیا، اے جو جیڑھے سیم نالا ہوندے نا پاݨی دا نا، سیم نالا، اے او سیم نالا ہے۔ یعنی کہ ہک مثال ہے کہ او دریا دا پاݨی آ ویندے یا سیلاب دا پاݨی آ ویندے، نہ دریا دا پاݨی ہے نہ سیلاب دا پاݨی۔ اے ہے سیم نالا۔ اے سیم نالا کافی وی ہے، جنگلات ہن۔ ہݨ اتھاں اگر پاݨی ٻہوں وݙا ٹھڈا ہوندا رہندے تے مچھی ݙیکھو ہوندی، اے ہݨ بندے کنڈی سٹی کھڑے ہن، مچھی مارݨ دی کوشش کریندے پئے۔ اے ہݨ ݙیکھو۔ تے اڳوں ریتا آندا پئے، یک ریتا ہوسے۔ اچھا سئیں، الحمدللہ، شکر الحمدللہ، اساں سئیں ݙاݙی دربار تے آ ڳیوں۔ اے ہݨ سامݨے دربار ہے تے اے ہݨ سارے تھکے حال تے ٻیٹھوں۔ مطلوب احمد، سݨاؤ، تھکاوٹ تاں نہیں تھی؟ سئیں، لکھ دا معصوم ہی کائنی تے لکھ بھن ݙتے ہن۔ بھن ݙتے۔ ہاں۔ تے اڄ نوں 2 مہینے پہلے آمدے پیا سے عید دا جیڑھے۔ بھنیج ونڄو ہا۔ بھنیج ونڄو ہا، جی، کلیجی بھنیندی ہے۔ شکلاں دے کالیاں دھوں تھیاں کھڑے۔ کالیاں دھوں تھیاں کھڑے، پکی ڳالھ ہے۔ اے رو ݙیکھ گھنو۔ رمضان بھائی، سݨاؤ۔ طبیعت بڑھیا ہے؟ ولا آوݨا ہے ݙاݙی کنے؟ واہ بھئی واہ۔ ہاں؟ نندر ہی پیا ہݨ۔ تقریباً ساکوں تھی ڳئے 10 منٹ تھی ڳئے تے اساں تھی ڳئے پڄے سے۔ تے تھکاوٹ ٻہوں ودی، کہ جو موٹر سائیکل تے آئے سے۔ اساں ٹھر حسن خان کنوں آئے سے تھی۔ گرمی the time ہے، اساں لازمی ریسٹ کر گھنوں، لازمی تھکاوٹ کوں دور کروں۔ ہاں۔ ولا دربار تے ویسوں تے تہاکوں وی زیارت کریسوں۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. او سئیں اے ݙاݙی کرم دے خاتون دے جیڑھے اے نال نال جیڑھے ٹٻے نا سئیں، اساں اتھی کر آئے کھڑوں، یعنی کہ چولستان ہے، ایویں سمجھو بھئی چولستان ہے۔ تے جیویں روہی دا ہک علاقہ ہوندے نا، اساں اوویں روہی والے علاقے چ آئے کھڑوں۔ تے میں سارے نال مطلوب احمد ہے اور رمضان بھی شوٹ کرنا کھڑے، ماما مجاہد بھی شوٹ کرنا کھڑے۔ ہاں سوہݨا مطلوب احمد۔ ہاں سئیں۔ سݨاؤ سئیں، پندھ دا سݨاؤ، ٹٻے دا سݨاؤ، تھکاوٹ دا سݨاؤ۔ ٹٻے تاں سئیں ݙیہدے کھڑو ریت آلے۔ ریت آلے ٹٻے۔ گھراں میں لوکھے اڄ۔ لو اڄ لوکھی ہے۔ ہاں۔ حتیٰ کہ ربیع الاول دا مہینہ سی، اڄ 12 ربیع الاول ہے۔ جا۔ تے موسم تاں پچھلے سارے علاقے ٹھیک ہے، لیکن اتھاں کہ ٻہوں وݙی تپش ہے، ٻہوں وݙی گرمی ہے یار۔ ہاں۔ ہاں؟ اچھا، نال نہیں تے نال اے ݙیکھ گھنو تساں، اے سیم نے نالا وے۔ پہلے تاں مثال دے طور تے اگر تساں سمجھو نا، اے دریا دا پاݨی ہے، تے اے دریا دا پاݨی کائنی، نہ سیلاب دا پاݨی ہے۔ جوان سئیں پاݨی دی تفریح کریندے کھڑے ہن۔ اے چھوٹیاں چھوٹیاں مچھیاں نا، ٻہوں وݙیاں عظیم، چھوٹا چھوٹا مچھیاں ہے پاݨی دے وچ نا۔ اے سیلاب دا پاݨی کائنی، تے پاݨی وے اے بس سیم والا۔ تے ماشاءاللہ چھوٹیاں چھوٹیاں مچھیاں، ٻہوں وݙیاں مچھیاں ہن سئیں۔ مطلوب احمد، مچھی چیک کر بھئی۔ مچھی ٻہوں ہے سئیں۔ مچھی ٻہوں ہے۔ نکلے نکلے آئے بندے نے، نکلے نکلے۔ نکڑے نکڑے ٻچے ہن تے۔ اے بارش دا پاݨی ہے، بارش دا۔ بارش دا پاݨی کائنی۔ بارش جݙاں تھیوے نا، ایویں تالاب بھریج ویندا۔ ٹھیک۔ او ݙیکھ ݙو سئیں، اے وݙیاں وݙیاں مچھیاں ہی ودن سئیں۔ واہ بھئی واہ، کیا ہی بات ہے یار۔ روہی دے رنگ سئیں۔ اچھا سئیں، اے دبئی والے دا محل ہے، شیخیں دا محل سئیں۔ رحیم یار خان دے محل۔ تے پچھے مطلوب احمد ہے، دبئی والے دا محل۔ مطلوب آ ڳئے نا، مطلوب خان۔ مطلوب ہے، کیا چیز دا محل ہے؟ کیا چیز دا محل ہے؟ اچھا، ابوظہبی دا محل ہے۔ کیوں ݙے دبئی اچ نہ نظردا نے؟ دبئی اچ کائنا جان ہے؟ کائنا نا؟